الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ آپ احباب اور مجنہ چیز کی یہ خوشبختی ہے کہ ہم حضور کے ذکر اقدس میں بسر ایک رات ہماری بسر ہو رہی ہے، تو آپ احباب سے بس اتنی ہی گزارش ہے کہ کوئی لفظ اچھا لگے کسی بات کی سمجھ آ جائے تو محبت سے سبحان اللہ کہنا ہے، تو محبت اور عقیدت کے ساتھ اس طرح درود شریف کا نذرانہ پیش کریں کہ آپ کا ہم سب پر راضی ہو جائیں۔ مل کے درود شریف کا نذرانہ پیش کریں، صلی اللہ علیہ یا رسول اللہ، یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ، صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ شرمائے بیٹھے ہو، شرمانا نہیں، مل کے پڑھ لو، صلی اللہ علیہ یا رسول اللہ، یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ کتھے ہواں غلام میں عربیاں دی، اچھا لگے کوئی بات سمجھ آئے تو محبت نہ سبحان اللہ، کیا کہنا جی، سبحان اللہ، ذرا ہتن چک کہو سبحان اللہ۔ کتھے ہواں غلام میں عربیاں دی، عربی کرن منصور بہارا جائے، اجڑ چار دی پھراؤں دے بدواں دے، میرا گولیاں وچ شمارا جائے، اجڑ چار دے پھرایو دے بدواں دے، میرا گولیاں وچ شمارا، چما پیر کتیاں دے، میری عشق چہور نکھارا جائے، اسے پاس کرا سردار ترلے کملی بالن میرے پیارا جائے، ڈھول سیاں لیا اساں، ڈھول سیاں لیا، مکھ سونے عربی دا جویں کھول قرآن لیا، مکھ سونے عربی دا جویں کھول قرآن لیا، دساں گل کی میں جانی دی، دساں گل کی میں جانی دی، دساں گل کی میں جانی دی، او رب پیا قسم کھاوے جدے چڑھ دے جوانی دے، او رب پیا قسم کھاوے جدے چڑھ دے جوانی دے، تو محبت نہ پڑھ لو، صلی اللہ علیہ یا
نئی نعت جو آپ کے سامنے پیش کرتا ہوں. تیرے در تو میں گدائی کرینا پایا, تیرے در تو جیڑا جنت لے جائے او سفینہ پایا, تیرے در تو میں گدا کرینا پایا, تیرے در تو اور کیا تیری شان دساں میں حسین ابن علی, کیا تیری حسین ابن علی جس نے کھیڈنے محمد دا ہے سینہ پایا, جس نے کھیڈنے محمد دا ہے سینہ اور اس نو خالق زیارت دا شرف ملیا ہے, اس نو خالق زیارت دا شرف ملیا جس نے مولا تیری چوکھٹ دا ہے سینہ پایا, جس نے مولا اور کیسی خیر خیرات ملی گئے تو نبی دی دیدے بن کے سائل میں اسے در تو خزینہ پایا, بن کے سائل چشمہ ہو بے تم مرشد بے کھنا رجا مڈ لگ لگ چشمہ ایک کھولا ایک کجا ہو, اتنا تٹیا
بجا ہو مرشد دیدار ہے باہو مرشد دیدار ہے باہو مرشد دیدار ہے باہو مرشد دیدار ہے باہو مرشد دار ہے باہو سانو لگ کر حجاں